اڑے پادا سداوی۔ بل جانا پادا نندا چیا کنا بدائیں۔ دکاندار جھاڑو ءَ جناں بانگی ءَ ٹی کھپتگ ءَ۔ جھاڑو جنو نین من درشیں وٹی دست ءَ چین کیسے کاروبارا کنے۔ گراکاں ارواز جی تو شو اتشس 150 روپیہ کھنڈر کلو ءَ دے خیال لاچاریں دا۔ اگو ستار ءِ دکان ءَ گلکیں چنگا رشیں ترینگو مئے دکان ءَ گند۔ بھاڑوا آنو گلکیں یا بٹائی بہر بھی ہیں گند۔ اے واہ جو رشنی ہر گیا یار دیری بے نظیر ءَ ڈوکڑ ملاس تے بولا خانہ یاد کیں مرتا درو ودوں ہاں۔ واہ جو رشنی چون یار رشنوی اوگو کہ سستا مال ملی چھنگا رشنوی۔ کسار لاچار نہیں جو 150 روپیہ کھنڈر کلو ءَ بیائی گیرت۔ چپ ارے بڑوا، میں گلا کنے، مزور ہے، مزور بھی رہے۔ چپا کنے کھرا مزور ار تو روگنا ان کھنگ نہ داتا، شاہیں جھاریاں لسیاں رکھنا دے، ہمن بلواں ان کا ود لوگا لکھے گا دے یاد کھیں۔ دعا کے کہ مونجا تھے گوا ٹکے آ مرو بانگا۔ انسان وقت خراب بھی ہیں تو مرتھائیں بینگت بھونکو ہوتی جکا تو توڑا زندہ ہی نہیں ہے۔ اڑے پادا پادا آنے گراکے منا یکے برو جلدی اگا تری آفے چیئے دے جلدی برو، برو۔ ہاں، نی مو برو آنی اگا پھگیں کہ میں گلا کنا دے، منا بیستی کنا دے، ہاں ٹیمی نہیں دے سے، نی مل جن گراکڑ ہوئے منا نی مو برو آن۔ گوئے چین ہستے نے اشیا بھاکھیں کرایہ کن بانگا برو، اے اصلی ہے کہ اے دن کلی ہے نے، ہاں؟ اے چپا کن مو ملک آرے خشا نے سمجھے۔ اے تھو چے کارے کھشے مو ور کارے درکھواں دعا کن دے عزت کنا دن ت تھئی نی چھے عزت ہاں۔ دعا کے کہ خرد متگوا رہے گا دکان اد کھس نے آئی نے اگو کھٹاری ہیں دکان گند چھے حال نی تو تر منا درکان دے گند تے صحیح دکان ادی آئے ورے منا پرواہ نے۔ مو امالا رواں وہ سامو دکان روشتا۔ سیٹھ ترا مزور پکارے مو امالا ارے منا۔ ناراض بیتم بھوگا کنگا۔ بیا، بیا، انہیں نند بیا کرسی جگہ بیا۔ نند آفے ورے۔